أبي كل لو إثيوبيا كتما جينكا هيموراجيك فيبر انتاينوت نمفلات على زقبر الزول حمام منيستر عنا إثيوبيا سلس إحدار كدش 10 شمونتن عامت مرت أبزل أخذ صحابريتهم اتحمام كم مستخستهم اتدهساس عمالخيتهم كساب حزي شمونت سبات بتحمام تترتيرهم بمتحبار منيستر عنا انستيتوت عنا بيروت عنا تكل من كل تحمام نمفلات انتوسخ من لبعن معقاتن كي تصفح في حد مقوص على هتوس مرسي وهاب قبر حيلم نابتي بوتا بملاق أبو بايت هذولهم شبوت جم مرمرة لابراتور ناقبر كم زركب كاب بيروت عنا تغراي زوز حبريتا ملكتلهم سلازخونه دما كله حبرسبن زملكتهم بداركت أكلاتن منيستر عنا توسخي مبريك كساب زهب كتكبر زقبوهم تنقاوتات بعفن عفنجان كالوت كفل أكلاتن مفساس دم وعي تقماتن تملاسن انترب وانو نابتك عنا بمخاد مرمرة لابراتوري كجبريز أتحساس بزلم ملكتها بإسرائيل زخونه يكون سب زي من خان انت نخود مام كن من كام كلاخلي ملاتات متقام أجدا سيلم كل جزء إركاب سانيتايزر ويدما بماين سامونان تحاسب كام إسرائيل زخونه تكالت أن حمات فليت خلت بمقبار ناي فيرال هيموراجيك فيبر زمسل حمام مفلاي ممرمار محكامن صبصاب ملاخن كم زليم بيرو تعنا تغراي أتحساسي بزلم أبي دو إثيوبيا تاينف زيت فلت أحمام لكل تسمية زركبهم سبات كم زغتلهم سمية حكمنا قليسهم سلام توكالي ميديكال دايركتور حفشة هوسبيتال جينكا دكتور سلومون تادسم ني بي بي سي أبزهابو قال حانتي نرسن حد دكتور زركبهم شديش تسبات بتحمام هيوتم كم زحلف تزاريبهم منيستر عنا إثيوبيا تمال 10 خلت حدار كل تشعن 25 نقاص أوروبيان أو زوج مجلسهم اتحمام أبي كل الدو زوبا جينكا كم سرايب متقاسة هزوز مرمران خكايد مخنيات كوينو كم زلو عمل كيتلهم اتحمام جنا انتاينتو بعل زي تفضل قينم دم زتحاوس سعال أبي سراور دم ويدمام قداموي مفساس دم كسب زغل فيروساوي رخصيم كم زسعب يوسوم مياه تزاريبهم زلام دكتور سلومون تادسة اتم تحاكمتي مجمرتها كموزون كلهم زنبرو كنتات كم تملاس رسني فلسات رسيم كرسات خبدن وساعتن زعمسلو مسحمام عاسو زمساسلم ملكتات يونيروم كبل تزاريبهم منيستر عنا حبريتا مسدنا لهم ازي يتباهيل زقلز كم زيخوني محبيرهم نازبل دكتور سلومون اتمنا بوسبيتال زموصو حمات أبوش تحرسومن كنتات عنهم عزيو كم زن كرقلن نكلاليتم قلطيفو بمقدا كاب سرح وصايم كم زغبرو تزاريبم اتحمام بقلصي انت زي تفلط اقام طنقي متحلالفيو كم ايبولان كورونا فيروسن عينت سلطخونم متحلفي منقدم فريدكا اب مكلخال تخرت غيركا يسرح كم زلو يغليصم منجت حمام نمفلاطن توسخي من لبعن مكلخال زعلمم لابراتورياوي مرمراتات مكاد قلطف ملاش زهبو غجله سوميام ناب كل دوب كتما جينكات وافيرو كم زلم صبصابات امركي زملم كم سعال ويدما مخنياتو زي تفلطه مفساس دم زعمسل ملكتات زقاطم سبن تعلم اب قربان اب زركبا ماخلات طعنا بقلطف كيدم حكمنا وحاجزات كركبيم ات منيستري اتحاساسي بزلام اب تكل زركبات كراتنا مستي حدش لبدا زحمه مساوي تناخيفهم تبعلم اب زطرطرو سبات مرمراتات ككايدم نزي غداي قدامنت كبان حدش رخبتات كحبران ممرحيت واحبن كم زلم نمفلات تخايلهم دكتور سلومون كم زولو قدم سلسسمن اتحمام مجمرتام اب حدا كونتراكتر ويدما مهندس كم سراي تزاريبم بزحات اب هوسبيتال بهيوت ايصنحن اب كل تسلس معافتهم مويتهم دمايلهم اب زحزوان اب تماخل حكمنا ملك زرعي شمون سبات ينابيو كم زلم بيتي منيستر تعنا زقمط حدش ممرح مسرت طلطرات ناي مفلاين ملاشن سرحات تجميرو كم زلس زاريبهم من مسمن تراخيبو ينا غزان ناي ملاشن مفلاين تفتات نسرح لنا ابتي هوسبيتال لما كومو نغبر لنا ايلم عندي مسمر مقلع عدقرات بسراوي تقراي تعاصم ببعال دكتور دبرتسن زمراح مسراوي ويدما حبو منجست دما ابي كتما مقله كم ستايشه تغليص علم ابوانا كتما زوبا ميراء تقراي كتما عدقرات زيت حسب معبال داغم تخصيتلم قدم ورحي تبارع زنبره سلاماو سلفي سراوي تقراي داغم 15 ابغاكيساتولم ابي كتما عدقراتن زوريان تركب ارمي 15 كابلومي نحمس نغو جميرا سلاماو سلف تاومتات ناكايد ترفيدالم حتى تغادلتي زي ملس مرحي اي حنان زولم اتم ابلا سراويت ابي تግራይ ኩላና ተጋደልቲ ማዕረግ ክብርን ረብሓን ይግባእና እምበር ክልተ ሰለስተ ዓይነት ተጋደልቲ ዝበሃል የለን ኢሎም ሕቶ ሰራዊትን ዝሓለፉ 3 ዓመታት ከም ዘለቐ ዝገልጹቶም ተጋደልቲም ብዘይት ተገበሩ መጽባዕታት ኣይኹለፍን ኢሎም ኣብ ዝሓለፈ ወርሕ መስከረም ጥቅምትን ተባሪሑ ዝነበረ ሰላማዊ ሰልፊ ተቃውሞ ሰራዊት ትግራይ ድሕሪ ውሳነ ግዝያዊ ምምሕዳር ፍሉይ ተጠቃምነት ተጋደልቲም ተዛሓይሉ ነይሮም ገለ ኣርምታት ድማ ኣብ ከተማ መቐለን ካልኦትን መድረኽ ኣካይደን የቕረይታ
ኢለንያን بفولي نتقادلتي مخته ربحتهم زحلو استبهال الدمبي بكابينة جيجاب محدار تداليم كم صدق زفلات يوم يكون برا اتسلم وصل في أحد تاتيدية شحكوا حق أو حتى ربحان كبرن تقادلتي زلون تخنم بغندو تم لعلوت عزز سراويت بدحيت زدف ومخان زقرص أوغنات والنيرميام لعلوت عزز سراويت تقراي أقدمه بمسرة هو حد زحلفه سانم كابا حموش تميتي كاري جنبيرهم مريت من بريك عدلهم زبلنا بجيجاب محدار جنرال تعدس ورد تلاعيهم نكصدق بمزنقعو تباقاقشهم عبدالعتي بريزيدنت ساقطين نمعرف زعلمون كم زنبرم ناي دكتور دبرتسيان قبل ميكائيل مس ارمي 20 كلتن اب ادراش حاول سمعتات ززاربهم كما ابنتي لعل نيريوم بدحريوتي ناي كابينه وسانه فلي ربحان تقادلتن نباراتن كمون ناي مختن جن اتسلماو سلفي سراويت ترغاغو كم زنبرن سراويت ناب سلماو سلفي ادباي كوص كم زيبولن دحري حزي كم زيد جمن ازست سراويت تግራይውን ተዛሪቦም ነይሮም አንተኾነ ግና ሎማ ሐሙስ ሃንደበት አርሚ 15 ሰራዊት ትግራይ ሰላማዊ ሰልፊ እንዳገብረቱ ዒላም መንገዱን ዓጽያም እዚ ሕቶ ሰራዊት ግቡእ ዋላ እንትኾነ መራሕቲ ውሓት ፕሬዝደንት ጊዜያዊ ምሕዳር ታደሰ ወረደም ካብ ስልጣኑ ንክእለ ዳግም ፀውጢና ብምግባር ከም ዝኣተውን ኣመራርሓ ሰራዊት ተጠቂሞም እቲ ፀውጢ ይሰርሕሉ ከም ዘለው ዝገልጹ ወገናት ኣሎም ብመሰረት ካብ ከተማ መቐለ ዝወፁ ሓደሽቲ ምዕባለታትን ብዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝመራሕ ውሓት ብሕቡእ ፕሬዝደንት ታደሰ ወረደ ንክእለን ካብ ቀበሌ ክሳብ ክልል ከምኡን ኣመራርሓ ሰራዊት ሒዞም ይንቀሳቀሱ ከም ዘለውን ጎናዊ ሚስጥራዊ መንግስቲ ኣጣይሾም ድማ ይንቀሳቀሱ ከም ዘለውን እቲ ዝወፀ ሓበሬታ ዘመልክት አዳላዊ ርዕዮት ሚዲያ ጋዜጠኛ ቴድሮስ ጸጋም ነዚ ኣብ መቐለ ብዶክተር ደብረጽዮን ዝመርሖ ዝተጣይሸ ዝተባሃለም ሕቡእ መንግስቲ መሰረት ብምግባሩን ከም ዝብል ታደሰ በደብረጽዮን ሌላ መንግስት የተዋቀረበት ይመስላል። የተፈነቀለው ፈንቃይ የምንለውም ታደሰ ወረደ ነው በነገራችን ላይና ደብረጽዮን አንድ የሬዚስተንስ ኮሚቴ አቋቁሟል። ወይ ሬዚስተንስ ኮሚቴ ብሎ የጠራው አንድ አብይ ኮሚቴ አቋቁሞ መንግስት የሚመስል ስትራክቸር ያለው ከየቀበሌው ሁለት ሰዎች ተውጣጥተው የተዋቀሩበት ነው የሚለው በዛም ውክልና የብዝሃነት የተወከለበት ነው ይላል። በኮሚቴው ውስጥ ደግሞ ከላይ የሚመሩት 9 አባላት ያሉት አንድ ቦዲ አለ። እያንዳንዱ እዛ ውስጥ ያለ አባል የዲፕሎማሲ ጉዳይ፣ የወታደራዊና ጸጥታ ጉዳይ፣ የገቢ ማሰባሰብ ጉዳይ፣ የምናምን ጉዳይ መሳሰሉትን ነገሮች የሚመሩ ሰዎች ሁሉ ተሾሙበታል ነው። በአሁኑ ወቅት የታደሰ ወረደ መንግስት በህይወት አለ ሊባል የሚችል ነው። ታደሰ በደብረጽዮን ሌላ መንግስት የተዋቀረበት ይመስላል። የተፈነቀለው ፈንቃይ የምንለውም ታደሰ ወረደ ነው በነገራችን ላይና ደብረጽዮን አንድ የሬዚስተንስ ኮሚቴ አቋቁሟል። ወይ ሬዚስተንስ ኮሚቴ ብሎ የጠራው አንድ አብይ ኮሚቴ አቋቁሞ መንግስት የሚመስል ስትራክቸር ያለው ከየቀበሌው ሁለት ሰዎች ተውጣጥተው የተዋቀሩበት ነው የሚለው በዛም ውክልና የብዝሃነት የተወከለበት ነው ይላል። በኮሚቴው ውስጥ ደግሞ ከላይ የሚመሩት 9 አባላት ያሉት አንድ ቦዲ አለ። እያንዳንዱ እዛ ውስጥ ያለ አባል የዲፕሎማሲ ጉዳይ፣ የወታደራዊና ጸጥታ ጉዳይ፣ የገቢ ማሰባሰብ ጉዳይ፣ የምናምን ጉዳይ መሳሰሉትን ነገሮች የሚመሩ ሰዎች ሁሉ ተሾሙበታል ነው። በአሁኑ ወቅት የታደሰ ወረደ መንግስት በህይወት አለ ሊባል የሚችል ነው። ውሓትን ነበር ፕሬዝዳንት ጊዜያዊ ምሕዳር ጌታቸው ረዳም በኃይል ካብ ስልጣኑ ዝዓለይዎ ኮይኖም ሕዝማ ጀነራል ታደሰ ወረደ ተርኡ ዝበፅሒ ዝመስል ይብሉ ተዓዘብትዮም። ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ደቡባት ትግራይን ዓፋርን ዘጋጥመው ገንፂ ስዒቦም ጊዜያዊ ምሕዳርን ህወሓትን ዝዘርግሕዎ መግለፂ ዘይራኸብን ንባዕሉ ዝገራጮን መግለፂ ነይሮም። ውሓት መንግስቲ ፌደራል ኩናትን ምውላዕ እናስርሕ መፅኡ ኣብ መወዳእታ ንስምምዕነት ፕሪቶሪያ ጥሒሱ ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይ ደብዳብ ድሮን ምፍፃሙ ዝኸስስ ኮይኖም ኣብ ልዕለቶም ኣብ ሓራ መሬት ዝንቀሳቀሱ ሸፋቱ ዝበሎም ሓይልታት ሰራዊት ሰላም ትግራይውን ስጉምቲ ንምውሳድ ተሓንዮም። ጊዜያዊ ምሕዳር ድማ ወጥሪ ካሃድ ፀገም ትግራይ ውሽጣዊ ምዃንን ኩሎም ዝተዓጠቁን ዘይተዓጠቁን ሓይልታት ትግራይ ናብ ድርድር ብምቕራብ ብሄራዊ ምርዳእ ክግበር ይፀውዕ ጀነራል ታደሰ ወረደ። ሻዕብያ ኣብ ትግራይ ዝገብሮ ዘሎ ምትእታውን ብትሪ ኣጠንቂቑ እዩ ጊዜያዊ ምሕዳር። ብተወሳኺ ምስ መንግስቲ ፌደራል ዘሎ ርክብ እውን ዝያዳ ንምጥንኻርን ኣብ ስምምዕነት ፕሪቶሪያ ተደሪኽካም ብሓባር ንምስራሕን ዝምድናታት ንምሕያልን ከም ዝሰርሕ እውን ጊዜያዊ ምሕዳር ትግራይ ገሊጹ እዮም። እንተኾነ ፕሬዚደንት ጊዜያዊ ምሕዳር ጀነራል ታደሰ ወረደ ንምራሕቲ ውሓት ምስ ሻዕብያ ዝገብርዎ ርክባት ብትሪ ከም ዝቃወሞም ዘመላኽቱ ሓበሬታት በብእዋን ዝወፁ ኮይኖም እንተኾነ መራሕቲ ውሓት ግን ምስ መንግስቲ ፌደራል ዘለዎም ወጥሪ እናወስኺ ይኸደሉ ኣብ ዘለዋን ምስ መንግስቲ ኤርትራ ድማ ብግልባጦም ኣብ ዝሐሸ ዝምድና ከም ዘለውን ሰላማዊ ኩነታት ከም ዘሎን እዮም ዝገልጹ ዘለዎም።
ኣብ ህንዳዊ ውቅያኖስ ሓይሊ ባሕሪ ክንምስርት እንደሊና ክብል ፕሬዚደንት ዩጋንዳ ዮዌሪ ሙሴቬኒ ገሊጾም ፕሬዚደንት ዩጋንዳ ዮዌሪ ሙሴቬኒ ናይ ገዛ ርእሱ ሓይሊ ባሕሪ ክምስርት ከም ዝደሊ ኣፍሊጦሎም እቲ ጉዳይ ሓይሊ ባሕሪ ክምስርት ድዮም ኣይኮነን እምበር እዛ ኣፍ ደገ ባሕሪ ዘይብሉ ሃገር ነዚ ዕላማ ብኸመይ ክትዕውት እያ ፕሬዚደንት ሙሴቬኒ ነዚ ሕቶ ኣብ ሃገሩ ኣብ ዝፍኖም ራድዮ ምባሊ መልሲ ሂቦምሎም ኣብ ዝሃብዎ መልሲ ድማ ጂኦግራፊያዊ ኣቀማምጣ ኣፍሪቃ ምስ ኮንዶሚኒየም ብምንጻር እዮም ገሊጾሞም ንሶም ኣብ ኮንዶሚኒየም ከም ዘለና ንሕሰብ እቲ ኮንዶሚኒየም ድማ መረባ ኣለዎም እቲ መረባም ናይ ኩሎም ነበርቲ እቲ ኮንዶሚኒየም እዩ ብምባል ገሊጾሞም እቶም ነበርቲ እውን ነቲ መረባ ናይ ምጥቃም መሰለሎም ኢሎም ሙሴቬኒ ኣስዒቦም ብርግጽ ዩጋንዳ ኣብዚ መረባ ኣፍ ደገ ባሕሪ ዘይብሉ ሃገር ኢሎም እንተኾነ ናይ ሓባር ውቅያኖስ ኣለና እዚ ኣበየሎ እንተልና ህንዳዊ ውቅያኖስ እዩ ይብሉ ፕሬዚደንት ሙሴቬኒ ንህንዳዊ ውቅያኖስ ኣብ ናይ ሓባር ገዛ ዝርከብ መረባ ምዃኑ እውን ዝገልጹ ፕሬዚደንት ሙሴቬኒ ቁጠባውን ጸጥታውን ረብሓታት ዩጋንዳ ምስ ህንዳዊ ውቅያኖስ ዝተኣሰሩ ምዃኖም ጠቒሶም ኣብ ውቅያኖስ ናይ ገዛ ርእሶም ሓይሊ ባሕሪ ከጣይሹ ከም ዝደልዮም እዚ ዝኾነ ሰብ ክፈቅዶ ወይ ድማ ክኽልክሎ ዝኽእል ነገር ዘይኮነስ መሰናይ ብምባል እዮም ኣስሚሮምሎም ናይ ዩጋንዳ ናይ ሰደድን ኣታውን ንግድን ቁጠባን ምስ ወደባት ኬንያ ብፍላይ ድማ ምስ ሞምባሳ ዝተኣሰረ ምዃኑ ይግለጽ ክልቲት ሃገራት ነዊሕ ዓመታት ጽቡቕ ጉርብትናን ምሕዝነትን ሕውነትን እዩ ዘለወን ይኹን እምበር መደረ ናይ ፕሬዚደንት ሙሴቬኒ ነዚ ዝምድና እዚ ከይሃስብ ብዙሓት ክፍቶም ዝገልጹ ዘለዉ ኮይኖም መራኸብቲ ሓፋሽ ኬንያ ድማ ኣዘራራቢ ኣጀንዳ ገይረን ኣለዋ ኬንያ ኣብዚ ጉዳይ ክሳብ ሕዚ ብወገን መንግስቲ ብወግዒ መልሲ ኣይሃበትሉን ዘላ እዚ ከምዚ ኢሉ ከሎ ወዲ ፕሬዚደንት ሙሴቬኒ ኣዛዚ ሰራዊት ዩጋንዳ ዝኾነ ጀነራል ሞሆዚ ከይናሩጉባ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ንብዙሓት ዘገርም መልእኽቲ የስፊሮም እቲ ጀነራል ኣብ ዝሓለፉ እዋናት እውን ኣካታዕቲ ርእስታት ብምሃብ ዝፍለጥ ኮይኖም ኣቦይ ፈቃድ እንተሂቡኒ ህንዳዊ ውቅያኖስ ካብ ኬንያ ወሲደ ንብረት ዩጋንዳ ክገብሮ 8 ሰዓታት ጥራሕ ዝወስደለይ ብምባል ኣዘራራቢ ርእይቶ ሂቦም